السلام عليكم ورحمة الله وبركاته، إن شاء الله راكم بخير على خير. يوم مبارك، الله يعطيكم الخير والعافية في الدنيا والآخرة. يا خوتي كيما نضاري كي نهضر ما نهضرش على جميع الناس، نهضر على العامة لاخت الخير بارتو ما يخلاص. اليوم حبيت نعطيكم واحد البوان. شفتو البارح راني درت لكم واحد الفيديو تاع تحوس لوفر دومبلوا هكذا ولا لا، وقلت لكم اللي باللي عندها لي بوان وعندها اثار كبير. اسمع مليح، هذه تاع السيت دو غوفرنمون، هذا فيريفي لي ديلي دو تريتمون دي دوموند بور سنيب. هاد سنيب اللي دومونديتوه راح يعطولك سامحوني، راح يعطولك لو ديلي. قالك اسمع مليح، لو ديلي دو تريتمون اي مي ا جور تو لي تريمستر، تو لي 3 موا، كل 3 شهور يبدلوا لك لو ديلي على حساب لي دوموند وكاش تمشي الدعوه. لي سنيب كاع اللي درتوه نتوما. Il montre le temps moyen qu'il a fallu ce trimestre pour traiter une demande. يقول لك à peu près la moyenne في هاد 3 شهور لا دوموند شحال قعدت باش تريتاوها. Le temps est mesuré en semaines pour chaque catégorie. يحسب لك بلي سمان. Les délais de traitement peuvent changer et ne sont pas toujours une prédiction précise pour les applications futures. هذا يقول لك à peu près ماشي sûr mais à peu près toujours تمشي هكذا. Vous trouvez ci-dessus le délai moyen du traitement de 80% des demandes. Il est mesuré à partir du moment où une demande est reçue pour la première fois jusqu'au moment où elle est traitée. هكذا يسمى نتا النهار اللي دفعت لو برومي جور لو ديلي راح يقولك حتى ولاو يتريتي واحد الدوسي ديالك. Les applications les plus rapides et les plus lentes sont considérées comme des valeurs embarrantes et sont supprimées des moyennes. Ça dépend. لهنا شوف واش يقولك. هادوما نتوما اللي دفعتو تاع لي ترافايور انترناسيونال كاليفي ولا تاع اللي تجي يعيش لهنا السنيب اللي دفعتوه نتوما. اسمع مليح، هادية اونتر لو 30 سبتمبر من لو 1er juillet 2021 حتى لو 30 سبتمبر 2021 هكذا ولا لا اللي جازو. اذا عندك سمع مليح، اذا عندك اون اوفر دومبلوا راهو يقول لك 3 سمانات 3 سمان راك تسمع. هاي حاجه عندك هي زياده، ممكن دوك تحوس على اوفر دومبلوا راك تقول له انا 3 سمان اللي كيديروا لي الدوسي ماشي تجي في 3 سمانات، انت قول 3 سمانات، مي 3 سمانات باش يديروا لك يتريتيو لك الدوسي وتبدا في لي ديمارش ديالك. كيقول لك عندك اون بروفيسيون اون دوموند، تسمى عندك خدمه تخدمها انت راهم يدومونديوها في لاساسكاتيوان، تقدر تاخذ لك حتى لو 36 سومان. ورونتري اكسبريس باش تدخل ديريكت رونتري اكسبريس تعرفوها هي 37 سومان. يسمى رونتري اكسبريس ولا ليميغراسيون لا كو دايرينها لا ميم شوز في الديلي، ولا كو دايرينها احسن على خاطرش ما تستقملكمش غاليه كيما الاخرى. بصح دبر اوفر دومبلوا احسن لك فيت في وتروح. وهاي لك اكسبيريونس اللي ديجا راهم في لاساسكاتشيوان اون سومان 3 سومان. اونتربرونور اللي حب يجي حل فيرمان لهنايا هاي لك تشد له 4 سومان حتى 5. اونتربرونور نوميناسيون 4 سومان. لي زاغريكولتور اللي يجي غير 5 سومان. راك تشوف لي بلي غاني تانفيستيسمون فيت في ورابيد. هاي لك وهاي لك processus d'approbation des travaux لهنايا ça dépend le SNIP 7 semaines approbation de travail ce temps traitement inclus par le temps واش يقول لك هذا. La lettre d'approbation d'emploi du SNIP est une autorisation préapprouvée par un employeur d'embaucher un travailleur étranger par le biais du SNIP. Les services aux employeurs évalueront chaque formulaire d'approbation d'emploi pour voir si l'emploi répond aux critères de SNIP. L'objectif est de traiter les formulaires d'approbation d'emploi dans un délai de 6 semaines. Pour traiter une demande, nous devons disposer de toutes les informations pièces justificatives. Hay approbation du travail حتى 7 semaines. Ce temps de traitement n'inclut pas le temps moyen passé à attendre des informations complémentaires. سما كي دومونديو لك ورقه لازم تردها لهم فيت في. هدايا اذا واحد يومبوشيك امبلويور يسمى هو يومبوشيك ماشي اوفر دومبلوا. يسمى ما على باليش طيح في امبلويور تبعت له سي في وتقنعو يومبوشيك هو يجوز على السنيب بالورقه كيف ها قال لك حتى 7 سومان. واذا تجي مع غير اوفر دومبلوا راهي 3 سومان. شوف لك يا خو انت راك شفت عندك. على كل حال كاين واحد المتتبعين راهو بعث لي مازال ما هضرت معاه. على كل حال كي نهضر معاه اذا نقول لكم واش كاين مي على حساب واش قال لي بلي مردوا له السنيب بعثوا له فورمولير ويخلص واقي 300 كاك شوز. هادي سير يسمى الدوسي ديالو راهو جاز. هذا سيك راهو بداو يتريتيو له. يا خويا كي يعطيني الاخ الخبر كتر راني نزيد لكم. والصغار راكو شفتو بروميس اوفر دومبلوا شفتو واش دير لكم في 3 سمانات. حبيت تجي فيت في يا جري باش في ربيعك لهنا. يا خويا هذا واش عندي ليكم، اللي عجبو على بالو اللي ما عجبوش الله غالب. والسلام عليكم ورحمة الله وبركاته.